سنڄاݨے وے رب نواز کوں؟ مجبور ہے، شاید ٻولے نا۔ ٹھیک تھی ویسو، تہاکوں ہے زیادہ مسئلہ تاں کائنی۔ روح اوکھا ہے۔ ساہ چڑھ ڳیا۔ آہدن ڈاکٹر آہدن ٹھیک تھی ویسن، ہک ݙو ڄݨے ٹھیک ہوسن بالکل۔ جی ہاں، بالکل ٹھیک تھی ویسن۔ کوئی ٹینشن کیتی پئے نانا میݙا آہدن۔ ٹینشن تاں کائنی؟ ٹینشن ہووے تے ول ݙسو، دھیاں پتر سارے پرنا گھدے وے تے ٹینشن کیندی؟ تہاݙی خدمت کریندے کھڑن۔ لڳدا ہے پریشان ہیوے۔ مامے دے نواز دی وجہ نال پریشان ہیوے؟ اچھا۔ اوندی پریشانی کھادی ویندی۔ تساں ݙو ڄݨے ٹھیک تھیسو، اوندی پریشانی، تساں اوندی شادی کراؤ۔ او منی ودے آہدے بابا ٹھیک تھی ویندے، میݙی شادی تھی ویسی۔ ڈاکٹر آکھے نے ݙو ڄݨے ٹھیک۔ ہاں، آہدے ٹھیک تھی ویسی بالکل۔ ٹھیک تھی ویسو بالکل۔ آہدے ٹرݨ پھرݨ پئے ویسن، روٹی کھاسن۔ آہدن ٹینشن نہ گھنن بس۔ ٹینشن نہ گھنو۔ آہدن ݙو ڄݨے دے وچ ݙیکھو، اساں اے ٹھیک کر ݙیسوں بالکل، ٹردے ودے ہوسن۔ مسیت وچ نماز پڑھݨ ویسن، اذان ݙیسن۔ آہدے کوئی مسئلہ کائنی، ٹینشن ہے۔ میں 2 مہینے پہلے میں گھڑی گھن ݙے۔